ہم نے تجھے گواہی دینے والا بنایا، ہم نے تجھے رسول بنا کر بھیجا ہے، گواہی دینے والا بنایا، وہ مبشرن بشارت دینے والا بنایا، ونذیرن ڈرانے والا بنایا، داعین اللہ، اور اتنا ہی نہیں بلکہ ہم نے تجھے دعوت دینے والا بنایا، وسراج منیر، اور ہم نے تجھے نور بانٹنے والا چراغ بنایا۔ اپنی بات کو شروع کرنے سے پہلے سب سے پہلے فرشتہ کے سلسلے میں دو باتیں، اس کے بعد اپنے موضوع میں آؤں کہ فرشتہ جس طریقے سے آیت کریمہ کے اندر ہے کہ ہم نے تجھے دعوت دینے والا بنایا، تو دعوت دی جاتی ہے یا تو کوئی پروگرام کیا جائے، کوئی مجلس کی جائے، کوئی اجتماع کیا جائے، یعنی جتنی بھی مجلسیں آج تک برپا ہو رہی ہیں وہ اسی آیت کی تفسیر کر رہی ہیں۔ خدا نے کہا اے رسول ہم نے تجھے دعوت دینے والا بنا دیا، یعنی اب جتنی بھی مجلسیں ہوں گی، جہاں جہاں بھی اہل بیت کا تذکرہ ہوگا وہ وہاں وہاں اس آیت کی تفسیر ہوتی نظر آئے گی، کیونکہ یہ فرشتہ جو دکھایا جاتا ہے جہاں ہر کسی کو آنے کی اجازت نہیں ہے کہ کوئی بھی آ کر بیٹھ جائے، کیونکہ فرشتہ اس مقام کا نام ہے جس کے لیے شاعر خوب جو فیصلے کہتا ہے، وہ یہ کہتا ہے کہ بلند ہوتے ہیں فرش ادا پر بیٹھ کے ہم، یہاں فرشتے ہمیں سر اٹھا کے دیکھتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، فرشتہ بیانہ بلندی تقدیر کی دلیل ہے، فرشتہ بیانہ طہارت خون کی دلیل ہے، فرشتہ پر آ کر بیٹھنا حسین کا ساتھ دینے کی دلیل ہے، اور یہ اس لیے فرشتہ دکھائی جاتی ہے تاکہ آیت کریمہ کی تفسیر ہو سکے، کیونکہ دو مجلسیں ہوئی تھی، یا تو آج کے زمانے میں مجلسیں ہو رہی ہے یا وہ مجلس جہاں پر پہلی دعوت دی گئی تھی، یہ وہ مجلس جہاں دعوت دی گئی تھی جس کے لیے یہ آیت نازل ہوئی، داعین اللہ ہم نے تجھے دعوت دینے والا بنایا، یعنی اسلام کی پہلی دعوت جو کہ دعوت الذوالشیرہ ہے، جسے عشیر سے یاد کیا جاتا ہے، اور میں نے ایک بھی عرض کیا تھا کہ اسلام اللہ کے اس قصیدے کا نام ہے جس کا مطلب تو عشیر ہے، مقتا غدیر ہے، سبحان اللہ، اللہ کے اس قصیدے کا نام کہ جس کا مطلب عشیر اور مقتا غدیر، اسلام پورا زندہ ہوا ہے عشیر سے غدیر تک، اسلام کی ابتدا ہوئی عشیر میں اور مکمل ہوا غدیر پر، اگر ہم نے عشیر کو نہ سمجھا اور اگر غدیر کو چھوڑ دیا تو ہم بیچ میں رہ جائیں گے، نہ ادھر کے رہیں گے نہ ادھر کے۔ تو اسلام کی پہلی دعوت ہے عشیر، جہاں پر بھی سب کو اکٹھا کیا گیا، کیا کر سب بیٹھے، سب کو بلایا گیا، کیونکہ میرا جو آج کا ارادہ ہے وہ آپ کے سامنے عظمت ابوطالب بیان کر دوں۔ قرآن کی نظر میں ابوطالب کی عظمت کیا ہے؟ بھائی ذوالشیرہ ہوئی، اس سے انکار نہیں، ذوالشیرہ میں بلوایا گیا، اس سے بھی انکار نہیں، اب اس کے بعد اگر کوئی ابوطالب کے اوپر انگلی اٹھائے کہ ابوطالب کافر ہے، معاذ اللہ کلمہ نہیں پڑا، ہم اس بات پہ بحث نہیں کرتے کہ ابوطالب نے کلمہ پڑھا یا نہیں پڑھا، ہمیں تو اس بارے میں بات کرو کہ جب رسول کے پاس وحی آئی کہ دعوت کا اعلان کرو، خلافت داروں کو ڈراؤ، تو رسول کسی اور کے دروازے پہ نہیں گئے سوائے ابوطالب کے، سبحان اللہ، اور ابوطالب کے دروازے پہ آنے کے بعد دف الباب کرنے کے بعد آ کر کہتے ہیں صدر جان وحی الہی آئی ہے کہ اسلام کی دعوت دو، تو یہاں تو جناب ابوطالب کو یہ کہنا چاہیے تھا یا رسول اللہ اے محمد، بھائی تمہارے خدا سے ہمارا کیا مطلب، بھائی ہمارا اتنا ٹارگیٹ ہے کہ ہم تمہاری حفاظت کریں گے، ہم ان سے انکار نہیں کر رہے کہ ہم تمہاری حفاظت نہیں کریں گے، ہم زبانی تک تمہاری حفاظت کریں گے، لیکن اب یہ کام ہم سے مت کرواؤ کہ ہم تمہارے خدا کی مدد کریں، دینے کے لیے بلایا، جناب ابوطالب آئے، آنے کے بعد یہ پروگرام ہوا کہ بھائی ایسا کرو علی تم جا کر کھانے کا انتظام کرو اور میں بلاوا دینے کے لیے جا رہا ہوں،
जनाब अबू तालिब गए, एक एक के दरवाजे पे गए कि भाई गुलाम आ जाना, मेरा भतीजा कुछ कहना चाहता है। तो अबू तालिब ये भी जानते थे कि अरब के ऐसे बद्दू है कि अगर इन्हें खाने का इशारा ना किया जाए तो ये आकर नहीं बैठेंगे। इशारा भी किया, आकर बैठ भी गए। यहाँ पर भी एक जुमला काम का है इन लोगों के लिए जो ये कहते हैं कि अबू तालिब ने कलमा नहीं पढ़ा, इस मजहब को छोड़ दो, इस्लाम को छोड़ दो जिसमें तुम सबसे पहले बुलवाने पे अबू तालिब क्या आ गए। बताता हूँ मेरा दीदो, सबसे पहला बुलावा दिया है जनाब अबू तालिब ने इस्लाम का, और ये लोग आ भी गए हैं। आकर बैठे, खाने के लिए दस्तरखान भी था, बस जल्दी जल्दी बयान कर रहा हूँ अपने मौजूद जाने के लिए। दस्तरखान भी था, खाना भी रखा गया, जनाब अबू तालिब भी खड़े हैं, रसूल भी खड़े हैं, अली मुर्तजा भी खड़े हैं। जब तीनों खड़े देख रहे थे कि जहाँ जितने भी करामतदार आए दस्तरखान पे बैठ गए, दस्तरखान सजा हुआ है, खाना ला के रख दिया। जब खाना रखा है तो ऐसे ऐसे खाने वाले थे, दोनों आपस में देखने लगे भाई ये क्या मतलब, क्या हमारे साथ मजाक हो रहा है, ये खाना कर रहे हैं या मजाक कर रहे हैं। ये खाने के लिए बुलाया है या मजाक कर रहे हैं। बुला इतने लोगों को लिया और खाना इतना सही रखा, बताता हूँ मेरा जी, तो खाना इतना सही रखा और बुला इतने लोगों को लिया। एक मर्तबा मोहम्मद की तरफ देखकर कहते हैं ये कैसा मजाक है कि तुमने इतने लोगों को बुलावा क्यों दिया खाने के लिए। जहाँ रसूल आगे बढ़े, पढ़ने के बाद अपना लाभ दहर निकाला, खाने पे लगाया, खाने पे लगाने के बाद कहते हैं अब खाओ, देखता हूँ कितना खा सकते हो, देखता हूँ कितना खा सकते हो। यहाँ पे भी दलील मिल गई उनको जवाब देने के लिए जो ये कहते हैं कि शिया झूठ के खिलाते हैं, शिया झूठ के खिलाते हैं, शिया झूठ के खिलाते हैं। हम इस बात से इनकार नहीं करते कि शिया झूठ के खिलाते हैं। अगर तुम्हारा ये नियत है कि शिया झूठ के खिलाते हैं तो हाँ सही है, हम सुन्नत नबी पर अमल करते हैं। धन्यवाद भेजते हुआ था, खाते रहे, थक गए, सारी गिनती है पसीने छूट गए, लेकिन खाना ना खत्म कर पाए। जब थक चुके उठने लगे, एक मर्तबा रसूल उठे, उठने के बाद सिर्फ इतना कहा कि सुनो, तो इतना कहना था। एक मलूम ऐसा खड़ा हुआ और खड़े होकर कहता है क्या तुमने नहीं देखा इन्होंने इतने से खाने को इतना ज्यादा कर दिया, इतना ज्यादा कर दिया कि हम खाते खाते थक गए, खाना खत्म ना हुआ। अब इतना कहना था, सब लोग जितने थे सब खड़े होकर जाने लगे। ऐसा ही एक दिन गुजरा, दूसरा दिन गुजरा, अबू तालिब की निगाहें सबको देख रही थी। जब देख रही थी तो तीसरे दिन दोबारा बुलवाया गया था, क्या कर बैठो, दस्तरखान बिठाया गया था। दस्तरखान जब बिछा, दोबारा बिठाया, खाते खाते थक गए। अब जब खाते खाते थके हैं, ये रसूल की तरफ इशारा किया, खड़े होइए, कुछ कहिए।